یاخشیلیق عبادتدیر. کؤمکلیکله اوجا داغی ییخماق اولار، یئرینه بیر بؤیوک باغی قویماق اولار. ساپا گلمز بیر ال ایله بالا ایینه، قازا بیلر دؤرد بارماقلا چالا ایینه. گوجو اولماز آیریلیقدا 1000 نفرین، بیر اولسالار ییخماق اولماز بیر نفرین. پیس گیزله‌نر بیرلشسه‌لر یاخشیلیقلار، بیرلیک اولسا امک وئرر باغلیلیقلار. اؤزون سئون الدن وئرر ائل گوجونو، اؤزگه سئون الده ائدر سئل گوجونو. سئوگی ایله پیس آزالار یئر اوزونده، یاخشیلیقلار سئوگی تاپار ائل اؤزونده. پیسلیکلرین تانینماسی گرکلیدیر، یاخشیلیغین آرینماسی امکلیدیر. پیسله یاخشی گرکلیدیر تانینالار، ائلین ایچره امکلیدیر آرینالار. یاخشیلیقلار فایدالیدیر ائل حالینا، پیسلیکلرسه ضررلیدیر ائل مالینا. یاخشیدیر کی، یاخشی اولاق اؤزوموزه، یاخشیلیقدا ائل ده باخار سؤزوموزه. یاخشی ایشلر دوغروسو بیر عبادتدیر، تانری اوچون سورغوسوز بیر اطاعتدیر.